راديو إيرنا زخبر سلامتنا تقبلوا أبستفل علي كورنعات عالم كوينكم نمدبات راديو إيرنا تكداتلو زخبركم سمعتنا أبني الربع إسران سلستن مقابيت كلتش عن إسران كلتن فنوى راديو إيرنا بعوات أرقاي زدالو أفريقيا أبسو منزن بتسفيتي وهندسنا تدالو زقرب مدبت الطعمون حيزنا لكم قريبنا لنا كسافة أمي مدبنا مسانا حبيركم كتسانحو بخبرن دعدمكو أبني لومي أرستاسينا مسنساقر أبسمرا ككايد بزغني قفا أبوربوريلا استبهلو معسكر تتحيزهم زنبرو عسرتات من السيات أهديمهم سبسلت أنجزيهم محدار تقراي زنبرو منقست إتوبيات أليمونا خبلو كسيسهم تشاينا أن صومال وتهدراو حاجز كم سقابرات تقاليتو راديو إيرنا ناقا دمت إيرتراويان علتاو زينا أبسمران كبابيانا بزكايد زلو صعوق قفات تحيزهم أبكواب عد نفاس بزركب وتهدراو معسكر بوربوريلا تأكيبهم زنبرو عسرتات من السيات بقدام عسرتات تشعات مقابيت أبسعتات دحر قطري كباب ساعات حموشتغم زهدمو من جتات إيرنا حبيروم اتم من السيات جاماتاتهم تمنت إلوم ترى إقرميهم كهد مخيلوم أبالات سراويت نتوم هيوتوم نمدحان زملت من السيات نمحاز كل التجزيت آيت كونت تتكوسو زتتحزسب كم زي نبرة اتم من جتات بتوسخي حبيروم أب إيرترا أبزز حلفة لعلي إسرع عمتات تعوق فتات ككايد نبور ترئيو نايت هاجريو منقستي إتوبيا أبن كلل تقراي تقوط إيرولو أبز نبرا حاتسير أوان بقزياونت كمرحوش شموم سمانيان كلتن سبسلتان من محدار نايت كلل بمنقست ترسيعنا خبلو كس خمز مسرتو زي ريبورتر كاب أديس آبا حبيرو اتم سبسلتان نبر سراويت منقستي كاب كلل تقراي كوتس انكالو كي حبروم كم سحابة بمتقاس دحريقون انتخونا زقبوهم دموزون موسان كم زي تغفلوم أماريروم بسنكو دما نساتو من سترابيتاتو من نبوزح محبرة قطبا وحسن كم استقالعو بمملكات فدرالو منقستي إتوبيا 23 مليون بركخ حسوم تقليبو مالو بمسرت أبز الريبورتر بهزب تقراي كم كدعات تتأميتنا ينازب المرارة زلوم توم سبسلتان قزياو محدار تقراي زنبورو تقارو حيالو كاب أتومون بحالتات تقراي كم استقنصو اليوم زواقسو منقستي إتوبيا بزعبا زكسنا يزومو محدار تقزياو محدار تقراي زنبورو تقارو زهبو ملسيالان بأنصاروت منقستي بوحدو نشمون تسبسلتان تقزياو محدار نبر أبز حلفة سومون كم زأسروم كمشن سب أو مسلات إتوبيا الرقاقيتيو أب حدار كل تشعن إسران كوينات تقراي دحر مولعو أمود أتور حنايت عمت هو حاد كان مقالن زبسحة كتماتات تقراي أنسحبو نبرخاتات تبزوت قالو منقستي إتوبيا نتكلل بقزياو النزم محادرو سبسلتان مشامو أيرسعن انتخونا هو حاد حيلتات تقراي بزبل داقمة ودابة حيلو تناخيرو أب حاد إراوارح نسراويت إتوبيا بمدفاع نزبسحة كل تقراي كمل لسابر اسم مخال ناوشت كللات عفرن أمحران كساب سمين شواء كقسقس كيلو سراويت منقس إتوبيا كابت حيلتات تقراي تقوطات إروموزن وبورو كبابيتات كسحبن كالو دما نمم محدارات نايتن كللات يحبر كم زي نبرا يوكاس تشاينا نصومال وتهدراو دقاف كم زقبرت شبالي استبهال مربب زينا حبيرو اتي تشاينا نمنقس صومال زهبو تهدراو حقزات وتهدراو نايت سنة مكاين دروعات سلامة وسلفن مبتان زحقزا نت اكتماين دهسستنا تاقون زد قلال مخانو تحبريتا بتوسخي اغنزيبو سراويت صومال بمحيال تسقطات هاجر نمرقا كبركتي كابز بالامنات تشاينا نتوت تهدراو حقز كم زبركتتيو تتقيسو تشاينا نصومال وتهدراو حقز كم زبركتت زقلت زلو حدش زمززتو فلولو خاب قرنا افريقيا ناب هاجرات تزوبا فلا معرتو ابزكايدو زلو اوانيو عزاز سراويت صومال جنرال عدواي سفراغ اتحجز بوانو استلقسي خبل قليصو أبسال أصان حدا المقابيت ككاية تثبيت نبيرو لزلو نتدقاقا مقوان كساقاقر تسانحا من رجع صومال توسخ قجت كي قوهار تساقيو الله زخبركم سمعتنا زينا أبستفتي مولو راديو إيرنا داقماي سلامتنا تقبلوا كبرات سمعتنا كابز غلطيلو بعوت أرقاي زدالو أفريقيا أبسوم ذكر بالكوميو سنة مكتال سنداويت فيلم مبراتو نافذ بغريبا عمتا كل تشحن 14 بزحزلوهم إيرتراوين أب هاجر سويزرلاند عقبا زحاتتو لعمت يعنيرا بمسرت سبت بيت صحفات إيميغريشن تهاجر أب كل تشحن 14 تراي 20 كل تنشح إيرتراوين أب سويزرلاند عقبا حاتيتهم
እዚ ድማ ትዝለዓለ ቁጽሪ ኮይኑ ተመስጊብሎ ካብዞም ዕቑባ ዝሓተቱ እቶም 7,700 ብዘይ መሰነይታ ወይ ወለዲ ናብ ስዊዘርላንድ ዝኣተው ትሕቲ ዕድመ መንእስያት እዮም ነይሮም ካብቶም 7,700 ዕቑባ ዝሓተቱ እቶም 717 ጥራዮም ኣብቲ እዋን ናይ ዕቑባ ዋሕስ ተዋሂብዎም ሓደ ካብቶም መንእስያት መብራህቱ ዝተባህለ ወዲ 17 ዓመት እዩ ነይሩ መብራህቱ ዕድል ኣይገበረን ካብቶም ወረቐት ዘይረኸቡ መንእስያት እዩ መብዛሕትኦም ዕቑባ ዘይረኸቡ መንእስያት ስዊዘርላንድ ገዲፎም ናብ ካልኦት ሃገራት ክኸዱ እንከለዉ መብራህቱ ግን ኣብ ስዊዘርላንድ ክጸንሕ ወሲኑ ኣብ ስዊዘርላንድ ናይ ቋንቋ ፈረንሳ ትምህርቲ ብምውሳድ ናይ ስራሕ ልምምድ ማለት ስታጅ ዝገበረ መብራህቱ ኣብ ምውሃድ ምስ ሕብረተሰብ ስዊዝ ማለት ኢንቴግሬሽን ቁልጡፍ ምዕባለ ካብ ዘርኣዩ መንእስያት እዩ ነይሩ እንተኾነ መብራህቱ ናይ ዕቑባ መሰል ስለ ዘይረኸበ ክሰርሕን ትምህርቱ ክቕጽልን ኣይከኣለን ንሱን ብወገኑ 6 ዓመት ኣብ ስዊዝ ድሕሪ ምጽናሕ ዝሓለፈ ዓመት ናብ ሃገር እንግሊዝ ክኸይድ ዳግማይ ክስደድ ወሲኑ መብራህቱ ካብ ስዊዘርላንድ ተበጊሱ ኣብ ፈረንሳ ቤልጅየም ምስጋር ባሕሪ እንግሊዝ ቻነል ከምኡውን ሓድሽ ናብራ ኣብ ዓዲ እንግሊዝ ብራድዮን ቴሌቪዥንን ስዊዝ RTS ተሰኒዱ ብመልክዕ ሰነዳዊ ፊልም ናብ ህዝቢ ቀሪቡሎ እታ መብራህቱ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ዝተዳለወት ፊልም ብሓልዮት ልፌስቲቭ ዱ ፊልም ፎርም ኢንተርናሽናል ማለት ብዓለም ለኻዊ ፌስቲቫል ፊልምን መጋባእያ ሰብኣዊ መሰላትን እያ ንምሬት ቀሪባ ዘላ ድሮ ኣብ ዝተፈላለያ ከተማታት ስዊዘርላንድን ኤውሮጳን ድማ ተራእያላ እዛ ፊልም ናብ ህዝቢ ድሕሪ ምቕረባ ትሕቲ ዕድመ ኮይኖም ናብ ስዊዘርላንድ ዝኣተዉ እሞ ብግቡእ ምስ ሕብረተሰብ ዝተዋሃዱ ንምንታይ ናይ ዕቑባ መሰል ዘይወሃቦም ዝብል ሕቶታት ክለዓዓል ጀሚሩሎ እዛ ሰነዳዊት ፊልም ንመብራህቱ ኣተውኪራ ደኣ ትሰርሕ እምበር ናይ 10 ኣማኢት ትሕቲ ዕድመ ኮይኖም ብዘይ መሰነይታ ካብ ኤርትራ ተበጊሶም ናብ ኤውሮጳ ናይ ዝኣተዉ መንእስያት ህይወት ተንጸባርቕ ኣብነታዊት እያ ናብራ ኤርትራውያን ኣብ ኤውሮጳ ብፍላይ ድማ ናይቶም ድሒሮም ዝመፁ መንእስያት ሓያል ብድሆታት ዝገጥሞ ህይወት እዩ ሓያል ዕዉታት መንእስያት እኳ እንተሃለዉ ኣዝዮም ብዙሕ ቁፅሪ ዘለዎም ድማ ኣብ መስገደል ዝመልኦ ህይወት ይርከቡ ኤውሮጳውያን ሃገራት ኣቐዲመን ንኤርትራውያን ስደተኛታት ብቐሊሉ ናይ ዕቑባ ፍቓድን መንበሪ ወረቐትን ሂባ እኳ እንተነበራ ኣብዚ ሕጂ ግዜ ግን ዝበዝሓ ይነጽቆም እየን ዘለዋ ብፍላይ ካብቲ መወዳእታ ዘይብሉ ሃገራዊ ኣገልግሎት ኤርትራ ንዘምለጡ መንእስያት ዕቑባ ሂባ ነይረን እዚ ኮይኑ ኸበቅዕ ሓያሎ ኤርትራውያን መንእስያት ናብ ኤውሮጳ ናይ ምስጋር ሕልሞም ንምትግባር ኣብ ኢትዮጵያ ሱዳንን ሊብያን ከርተት ክብሉ ምርኣይን ኣብ ሓደጋ ወዲቖም ምዕዛብን ልምድ ተርእዮ ኮይኑሎ ኣብ ዝቐረባ መዓልትታት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ካብ ዝተዘርግሑ ተንቀሳቓሲ ስእልታት ኣዝዮም ንኣሽቱ መንእስያት ኣብ ሕቖኦም ዝተገረፍዎ ስምብራት እናርኣዩ ኤርትራውያን ኣብ ምኽፋል መስገሪ ክትሓጋገዝዎም ክልምኑን ክበኺዩን ቀንዮም ኣዝዩ ዝሐዝን ፍጻመ እዚ ሒዝናዮ ዘለና ወቕቲ ብተዛማዲ ዝሞቐን ብዙሕ ንፋስ ዘይነፍሰሉን ማዕበል ባሕሪ ዝሃድኣሉን ወቕቲ እዩ በዚ ምኽንያት ድማየን ዓመታዊ ዝበስሓ ስደተኛታት ዝፀዓና ጀላቡ ካብ ገማግም ሊብያ ተበጊሰን ናብ ገማግም ኤውሮጳ ብፍላይ ድማ ናብ ገማግም ጥልያን ክበጽሓ ዝረኣያ ኩናትን ዝተፈላለዩ ግጭታትን ውልቀ መለኽቲ ብዘኸተልዎ ዘይብቑዕ ምሕደራ ዝተናውሐ ውትህድርና ፖለቲካዊ ዘይምርግጋእ ጥሜት ሽቕለት ኣልቦነት ቁጠባዊ ቅልውላውን ካልእ ሓያሎ ምኽንያታትን ብሰንኪ ዘስዕብዎ ምምዝባላት ሓያሎ ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ዝበዝሑ መንእስያት ኣፍሪቃ ውሕስ ቦታ ንምንዳይን መነባብሮኦም ንምምሕያሽን ዓመታዊ ብመንገዲ ሊብያ ናብ ኤውሮጳ ክፈልሱ ይረኣዩ ካብ ኣፍሪቃ ማእከላይ ባሕሪ ሰጊሮም ናብ ኤውሮጳ ናይ ዝኣትዉ ሰባት ቁፅሪ ብፍላይ ካብ 2010 ካብ ዓመት ናብ ዓመት ብዝተዓጻጸፈ ቁፅሪ እናወሰኸ ክመጽእ ጸኒሑ ካብ ትሕተ ሳህራ ኣፍሪቃ ናብ ኤውሮጳ ዝኣተዉ ቁፅሪ ስደተኛታት ኣብ 2010 58,000 ዝነበረ ኣብ 2014 ናብ 139,000 ኣብ 2017 ድማ ናብ 168,000 ከቢሎ ብሓፈሻ ድማ ኣብ ውሽጢ ዝሓለፈ 10 ዓመታት ኣስታት 1 ሚልዮን ስደተኛታት ትሕቲ ሳህራ ሃገራት ኣፍሪቃ ናብ ኤውሮጳ ከም ዝኣተዉ ጸብጻብ ማእከል ምርምር ስታቲስቲክስ ኤውሮጳ ኤውሮስታት ይሕብር እዚ ቁፅሪ ነቶም ካብ ሃገራት መግረብ ሰሜን ኣፍሪቃ ዝመጹ ኣይጠቓልልን እዩ ቁፅሪ ናይቶም ናብ ኤውሮጳ ዝኣትዉ ዝነበሩ ዋሕዚ ስደተኛታት ብናህሪ ክውስኽ ድሕሪ ምጽናሕ ኣብዘን ዝሓለፋ 3 ዓመታት ግን ብኣስታት 900 ጎዲሉሎ ቁፅሪ ስደተኛታት ዝጎደለሉ ምኽንያት ስደተኛታት ስለ ዝወሓዱ ወይ ቁፅሮም ብሓቂ ስለ ዝጎደለ ዘይኮነ ሕብረት ኤውሮጳ ዝተኸፍለ ይከፈል ዝሞተ ይሙት ዝዓይነቱ ፖሊስታት ብምትእታው ከዓክቶም ይፍትን ብምህላው እዩ
كموصيت بوليس حبرت أوروبا أبز حج أوان نيا بحرز متوقع سدتنيهات كم زجود لي مثل كان تهلوه عسرت تشحات أفريقيا جن أب ليبيا بيسبق أو أجباب اتحازلوا حبرت أوروبا واحدة سدتنيهات كم أفريقيا مكتا أستت 4.5 بليون يورو بمثل لعيك على سالو عدوات ليبيا بوغنهم سدتنيهات أب معقات عبترا يتصوتوا ورا روسيا قبل على يوكرين أب أفريقيا واحد مجبنت ميتن يسعف ورا روسيا قبل على يوكرين كابز جمر أستات حدا ورحي حيزلو بزلو أوان لعل 3 مليون يوكرينوان ناب سدت كم روحون كلو حدا خبر بعته كبيت نبرتهم تمزابيلهم نامن برا بيت سيفيلاوان زقنا عدب داب كبيد برات روسيا دما نكتماتات يوكرين أم معناو يركبا يوكرينوان هتوص حجز أبزد ليلو كنتاتيهم زركبو زلو حيالو أبايتهم فريسو بمهلاو دما نبحث إرجزي نبيتهم زملوسي يمصلون بزم خنيات حيالو نايترادو ودبات حيلن ناب يوكرين بمقنع أبنت فتات محجاز يركبا ورا روسيا قبل اليوكرين بكل 8 قدتاتيو نوح سنة مقبا أفريقيا تنكيفو زلو اتحدى ناب أفريقيا كل أخذ نبرو نايرديت مقبي ناب يوكرينوان بمقنعو كخون كلو اتكال أيدما كاب يوكرينن روسيان زشمز نبرا اخلصرناين زيتن أب حدقا بمقتاو ناعداقا واغانهري فتيرو بمهلاويو ودب مقب عالم ودب حورات هاقرات ناب أفريقيا زلوكوز نبرا مقبي مبزحتو كاب يوكرينيو زمتو نيرو انتخونا بسنك تكوينات ناب صوماليا نيجر جاد ماداغاسكارن كالوز بكوينات درك انستطعا آقرات زلوكو ناي اخل راشن بفرق خوغدلو تقديدلو ودب مقب عالم ورا روسيا قبل على يوكرين نستناوحن تقاتلون متكاتا كركبون تزيكيلون أبتدرو تقوديو برديت كنابر زنحة كبابيتات أفريقيا عطبو كختل كم زخقل أتنكيقولو زبسحة كفال صوماليا أبز حلفة 4 كرامات أخل زناب زي مهرامو 4 مليون سبات وتصردي الزد اليوم كوينو مالو مليون الصومالوين بسنك دركي تريتهم كسنون كلو عدتاتهم قديفهم أم معقوبي زتمزابو اليوم كأموتو تكديدهم زلو معالتاوي واحد مقبز ختلو أكلاتهم ماسينو نايزموتو هتانات إنا زايدة أبز متصلو زلو أوان نابتهاجر زل أخذ نبرة ناي مقبرة ديت بفرق 5 قودلة إذا دما مسكينات يوكرين كتاو متأثار كم زلو ودب مقب عالم أفليتو الله دايركتر ودب مقب عالم جنفر صوماليا إلكادير دالوم محبر سب عالم أم حقاز بدل قصة صومالوين زحول قبرة ملسي كب كم تسنحن حج دما أقدمونا بصوماليا استلاء كم بساعات أتيو زنبرة مقبي أنفتو غيرو ناب يوكرين يخيد بمهلاو قبل على زنبرة واحد مقبي مليسو أقاديدو 5 لو حبيرو اتكالي أب أفريقات ميت كختلن وحسنة مقبي زي السنة خلن كاب يوكرين الروسيان شمز زنبرة أخلي سرناين زيت بالعن أب حدقا بمقتاو وقا بنهاري وسخ بمهلاو اتكالي حدقا 5 كيلاتات يتنقلو كورونا فيروس زوردو قطباو قدعتن مزقباب $10 دولارن أب حيالو كفال أفريقيا درو واقا مقبي كبيرو تانيحو حج دما كوينات يوكرين توسيخو بمهلاو سدرا بيتات أفريقيا دروختن كفا جميران اللوا روسيا يوكرين بحبار 300 ميتاويت أب عالم زفر سرناي كمرتان كاللوا 53 ميتاويت دما زيت بالعسوفن كالن نترى نقراتن يفريا كاب كل تشحن 10 شمونتن كساب كل تشحن 20 تراي هاجرات أفريقيا ني 5.1 بليون دولار زواج سرناي كاب يوكرين روسيان عديقان كم زنبرا تسبساب كفل نقدن عبيتن ودو حورات هاجرات يحبر بمسرت اتتصبصاب 25 هاجرات أفريقيا حدا كاب 3 زهلو خو سرناي كاب يوكرين روسيان كشمتان كلوا 15 هاجرات دما لعل فرقي كاب زتقمالو سرناي كابتن هاجرات يعدقا كاب هاجرات أفريقيا كينيان قبصن كم أبنت انتوسيدنا أب كينيا واقا سرناي ب33 ميتاويت كوسخن كلو 8 ميتاويت سرناي كاب يوكرين روسيان اتشمت قبص دما واقا باني ب25 ميتاويت بموسخو منقست تهاجر واقا كي وسخن متون كخونن حدش بوليسي أوتيلو أبز حلفا قرب عامتات أمونغو هاجرات أفريقيا روسيان زقبر نقدي بب عامتو عبت أنيحو روسيا 14 بليون دولار زواج سدد كتقبرن كلا هاجرات أفريقيا بوغنن 5 بليون دولار زواج نبرت سدد يقبرا مبزحتو كاب أفريقيا ناب روسيا زل أخ سدد فروتان أحملتن كخون كلو 15 ميتاويت فريات تفاح دو أفريقيا ناب روسيا خلا أخ أنيحو
ኣህጉር ኣፍሪቃ ብመግቢ ንገዛእ ርእሳ ኽኢላ ንዓለም ክቕልብ ዝኽእል ሰፊሕ ልሙዕ መሬት ኣለዋ። እንተኾነ መንግስታት ኣብ ሃገራትን ወፍሪ ኸካይዳን ኢንዱስትሪ ሕርሻ ከማዕበላን ብዘይ ምጽንሐን ቀንዲ ግድያት ናይ ዝመጸ ኣህጉራዊ ቅልውላዋት ክኾና ተቐሲበን ይርከባ። ወላውን እተን ብቁጠባ ዝዓብያ ዝበሃላ ሃገራት ናይጀርያ፣ ግብፂ፣ ደቡብ ኣፍሪቃ፣ ኣልጀርያን ኬንያን ብመግቢ ገዛእ ርእሰን ኣይክእላንን ጥራይ ዘይኮነ ዝበዝሕ ዘህልኽኦ መግቢ ካብ ካልኦት ሃገራት እየን ዝገዝኦ። ኣብ ልዕሊ እዚ ድማ ኣብ ንሓድሕደን ንግዲ ኸይገብራ ዝበዝሓ ሃገራት ምስ ካብ ኣፍሪቃ ወፃእ ዘለዋ ሃገራት እየን ንግዳዊ ምትእስሳር ዝመርፃ። ሃገራት ኣፍሪቃ ኣቐዲመን ኣብ ንሓድሕደን ዘካይድኦ ናይ ንግዲ ልውውጥ 16% ጥራይ ከም ዝኾነን ሃገራት ኣፍሪቃ እንተተሰማሚዐን እዚ ኣብ 2022 ናብ 60% ክዓቢ ተኽእሎ ከም ዘለዩ ኮሚሽን ቁጠባ ኣፍሪቃ ኣብ ውድብ ሕብራት ሃገራት ክገልጽ ጸኒሑ። ነዚ ንምድንፋዕ ብኣፍሪቃዊ ሕብረት ዝተደፋፍአ ንውሽጣዊ ዕቤት ንግዲ ኣፍሪቃ ዘተባብዕ ነፃ ዕዳጋ ኣህጉር ኣፍሪቃ ኤርትራ ገዲፍካ ኩለን ሃገራት ኣፍሪቃ ክታመን ዘንበራሉ ኮይኑ ዝሓለፈ ዓመት ተግባራዊ ክኸውን ተኣዊጁ እዩ። ኣብዘን ዝሓለፋ 2 ዓመታት ጥራይ ሃገራት ኣፍሪቃ መጀመርታ ብኮሮና ቫይረስ ሕጂ ድማ ብኩናት ወራሪ ዩክሬን ተተንኪፈን ኣለዋ። ካብዚ ተማሂረን ብመግቢ ርእሰን ብምኽኣል ኣብ ንሓድሕደን ናይ ንግዲ ልውውጥ ክገብራ እንተዘይክኢለን ኩሉ ግዜ ቀንዲ ተጸለውቲ ክኾና እየን። ኣፍሪቃ 1.3 ቢልዮን ህዝቢ ዘለዋ ብምዃና ኣብ መንጎ ሃገራት ዝግበር ንግዲ ዓመታዊ $34 ቢልዮን ከንቀሳቐስ ተኽእሎ ከም ዘሎ ክግለጽ እንከሎ ክትግበር ብዘይምኽኣሉ ግን እቲ መኽሰብ ካብ ኣፍሪቃ ወፃእ ዝኾነ ሃገራት ይርብሓል ኣለዋ። ሃገራት ኣፍሪቃ ካብ ኣብ ንሓድሕደን ዘካይድኦ ንግዲ ምስ ካልኦት ሃገራት ዝገብርኦ ንግዲ ኣዝዩ ይዓዝዝ። ንኣብነት ኣብ ናይጀርያ ናይ ተምሪ ዘይት እናሃለወ ሃገራት ኣፍሪቃ ካብ ማሌዥያን ኢንዶኔዥያን ክሽምታ ይመርፃ። ኬንያ ፊዮሪ ብብዝሒ ኣምሪታ ናብ ኔዘርላንድ እናሸጠት ካልኦት ሃገራት ኣፍሪቃ ካብ ኔዘርላንድ ፊዮሪ ይዕድጋ። እዚ ከም ኣብነት ዝጥቀስ ኮይኑ ካልእ ብቢልዮናት ዶላራት ዝቝጸር ንግዲ ብተመሳሳሊ ይካየድ። ነፃ ዕዳጋ ኣህጉር ኣፍሪቃ ናይ ኤውሮጳዊ ሕብረት ሞዴል ዝሓዘዩ ኤውሮጳዊ ሕብረት ናብዚ ዘለዎ ደረጃ ክበጽሕ ግን 50 ዓመታት ከም ዝወሰደሉን ሃገራት ኣፍሪቃ ከምቲ ዝድለ ውሽጣዊ ንግዳዊ ዕዳጋ ክለዋወጣ እንተኾይነን ዘራኸበን ትሕተ ቅርጺ ክማዕብላን ኣብ ድዋተን ዘሎ ጸጥታ ከም መሓይሻን ከም ዝግባእ ይግለጽ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሃገራት ኣፍሪቃ ኣብ ክንዲ ንሓድሕደን ንግዲ ዝገብራ ሃገራት መራሕተን ንዓደማ ዋዕላታት ምክያድ ልሙድ ተርእዮ ኮይኑዮ። ኣብ ዝሓለፈ ዓመታት ዋዕላታት ጃፓን ኣፍሪቃ፣ ሩስያ ኣፍሪቃ፣ ቻይና ኣፍሪቃ፣ ብሪጣንያ ኣፍሪቃ፣ ፈረንሳ ኣፍሪቃ፣ ስዑድ ዓረብ ኣፍሪቃ፣ ቱርኪ ኣፍሪቃ ዝብሉ ተኻይዶም። ኣብ መንጎ ኣህጉር ኣፍሪቃን ሃብታማት ሃገራት ዝካየድ ውዕላት ንኽልቲኡ ወገን ዘርብሕ ተባሂሉ ዝግለጽ እኳ እንተኾነ እቲ ሓቂ ግን ሃገራት ኣፍሪቃ ባህርያዊ ሃብትን ልሙዕ ናይ ሕርሻ መሬት ክምዝምዛን ከምኡውን ኣብ ውድብ ሕብራት ሃገራት ዘሎ 54 ድምፅታት ኣፍሪቃ ክኸስባኒን ዝመጻ። ሃገራት ኤውሮጳ 70% ካብ ዘካየድኦ ንግዲ ኣብ ንሓድሕደን ገብርኦ እንከለዋ ሃገራት ኤስያ ድማ 51% ይካይዳ። ኣፍሪቃ ድማ ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ 16% ጥራይ ናይ ንሓድሕደን ንግዲ ይገብራ። ሃገራት ኣፍሪቃ ኣብ መዓልቲ ሓጎስ ቦታን ኣብ መንጎ ህንድን ቲቤት ቻይናን ተቐርቂራ ኣብ ኣኽራናት ሂማላያ ዝተደኮነት ኣስታት 800,000 ህዝቢ ዝሓቆፈት ንእሽቶ ሃገር እያ። እታ ዝበዝሑ ካብ ህዝባ ተኸታሊ እምነት ቡዲዝም ዝኾነት ሃገር ዓመታዊ ዕቤታ ብቁጠባን ህንፀት ሃገርን ጥራይ ዘይኮነ እትሪኦ ሓጎስ ህዝባ ቀዳምነት ብምሃብ ክትሰርሕ ትፍትን ዘላ ሃገር እያ። ኩሉ ተጽድቆ ፖሊስታታ ድማ መወዳእትኡ ንህዝቢ ዘሐጉስ ውፅኢት ክህልዎ ትጽዕር። መንግስቲ ቡታን ሓጎስ ህዝቢ መሰረታዊ ሰብኣዊ ሸቶ ብምባል ሃገሩ ኣብ ክንዲ ብቁጠባዊ ምዕባለ ሓፈሻዊ ሓጎስ ህዝቢ ከም መዐቀኒ ምዕባለ ክቁጸር ክትጅምር ኣብ 2008 ኣብ ቋሙ ኣስፊርዎ። መንግስቲ ቡታን እቲ ኣብ ሃገሩ ዘተኣታተዎ ሜላ ናብ መላእ ዓለም ክዝርጋሕ ናብ ውድብ ሕብራት ሃገራት ድሕሪ ዘቐረቦ ንድፊ መዓልቲ ሓጎስን ጽቡቕ ምህላውን ኣብ ትሕቲ ዝብል ስም ኣብ 2012 በቲ ውድብ ጸዲቑ። 20 መጋቢት ድማ ዓለም ለኻዊ መዓልቲ ሓጎስን ጽቡቕ ምህላውን ተባሂላ ዓመታዊ ክትበዓል ተወሲና። ሃገራት ዓለም ምዕባልአን ብዓመታዊ ቁጠባዊ ኣታዊታተንን ጸጋታተንን ዝግምግምኦ ኮይነን ሓጎስ ህዝበን እውን ኣብ ግምት ዘእትዋ ክኾናዩ መንግስቲ ቡታን ጸዊዑ። ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ነበር ባንኪሙን ድማ ኣሰር ቡታን ብምኽታል ሓጎስ ህዝብን ጽቡቕ ምህላውን ሓደ ካብ ምዕባለ ወዲ ሰብ ምዃኑ ብምእማንን ብምድጋፍን ኣጽሊቕዎ። ዓለም ለኻዊ መዓልቲ ሓጎስን ጽቡቕ ምህላውን ውድብ ሕብራት ሃገራት ዝሓለፈ ሰንበት ዕለት 20 መጋቢት ተኸቢራ ውዒላ።
ኣብቲ መዓልቲ ኣብ ዝወፀ ዝርዝር ኣስማት ሕጉሳት ሃገራት መብዛሕትአን ሃገራት ኣፍሪቃ ኣብ ታሕቲ ተሰሪዐን ኣለዋ። ኣብቲ ኣብ 146 ሃገራት መጽናዕቲ ብምግባር ዝወፀ ዝርዝር ሕጉሳት ሃገራት ካብተን 10 ሃገራት ኣብ ድሕሪት ዝተሰርዓ እተን 7 ሃገራት ኣፍሪቃ ከም ዝኾና ኣብቲ ዝርዝር ካብ ታሕቲ ንላዕሊ ኣፍጋኒስታንን ሊባኖስን ኮይነን። ካብ ዝቐፂለን ንላዕሊ ዚምባብዌ፣ ሩዋንዳ፣ ቦትስዋና፣ ሌሴቶ፣ ታንዛንያ፣ ሰራሊዮን፣ ማላዊ፣ ዛምቢያ ኮይነን ተሰሪዐን። ኣብቲ ናይ ሕጉሳት ሃገራት ዝርዝር ኣብ ቅድሚት ዝተሰርዓ ከምቲ ልሙድ ብሃገራት ስካንዲኔቪያን ክዕብለል እንከሎ ፊንላንድ፣ ዴንማርክ፣ አይስላንድ፣ ስዊዘርላንድ፣ ኔዘርላንድስ፣ ላክሰምበርግ፣ ስዊድን፣ ኖርዌይ፣ እስራኤልን ኒውዚላንድን ካብ ቀዳማይ ክሳብ 10 ኮይነን ክዝርዘራ ኽኢለን። ንኣህጉር ኣፍሪቃ ቤናፈሊና ኣብ መንጎ ሃገራታ ዘሎ ስርዕ ምስ ንርኢ ሕጉሳት ኣፍሪቃውያን ሃገራት ማውሪሰስ፣ ሊብያ፣ አይቮሪ ኮስት፣ ደቡብ ኣፍሪቃ፣ ዘጋምቢያ፣ ኣልጀርያ፣ ላይበርያ፣ ሪፐብሊክ ኮንጎን ሞዛምቢክን ካብ ቀዳማይ ክሳብ 10 ተሰሪዐን። ኣብቲ ዝርዝር ገለ ካብ ዓበይትን ፍሉጣትን ሃገራት ኣውስትራልያ ኣብ መበል 12፣ ጀርመን 14፣ ካናዳ 15፣ ሕቡራት መንግስታት ኣሜሪካ 17፣ ብሪጣንያ 17፣ ፈረንሳይ 20፣ ኢማራት ዓረብ 24፣ ስዑድ ዓረብ 25፣ ኢጣልያ 31፣ ብራዚል 38፣ ጃፓን 54፣ ቻይና መበል 72 ኮይነን ተሰሪዐን። እቲ ዝርዝር ብተወሳኺ ከተማታት ኣብ ግምት ዘእተዎ ኮይኑ ሄልሲንኪ ፊንላንድ፣ ኣሩስ ዴንማርክ፣ ወሊንግቶን ኒውዚላንድ፣ ዙሪክ ስዊዘርላንድ፣ ኮፐንሃገን ዴንማርክ፣ በርገን ኖርዌይ፣ ኦስሎ ኖርዌይ፣ ቴል ኣቪቭ እስራኤል፣ ስቶክሆልም ስዊድን፣ ብሪስበን ኣውስትራልያ ሕጉሳት ከተማታት ተባሂለን ካብ ቀዳማይ ክሳብ 10 ክስርዓን ከለዋ ብኣንጻሩ ካቡል ኣፍጋኒስታን፣ ሰንዓ የመን፣ ቃዛ ፍልስጤም፣ ፖርት ኣፕሪንስ ሃይቲ፣ ጁባ ደቡብ ሱዳን፣ ዳርኤሰላም ታንዛንያ፣ ደልሂ ህንዲ፣ ማሰሩ ሌሴቶ፣ ባንጊ ማእከላይ ሪፐብሊክ ኣፍሪቃ፣ ካይሮ ግብፂ ካብ ታሕቲ ንላዕሊ ዘይሕጉሳት ከተማታት ተባሂለን። ሓጎስ ማለት ወይ ሕጉሳት ሃገራት ማለት እንታይ ማለት እዩ? ወይ እንታዩት መለክዕ ተባሂሉ ክሕተት ይከኣል እዩ። ሓጎስ ንዝተፈላለዩ ሰባት ዝተፈላለየ ትርጉም ዘለዎ እውን ክኸውን ይኽእል እዩ። እቲ መጽናዕቲ ኣብ ነፍሲ ወከፍ መጽናዕቲ ክካየደላ ዘፍቀደት ሃገር ዝለኣኽ ብውልቀ ሰባት ዝምላእ ቃለ መሕተት ዘካየደ ኮይኑ ኣታዊ ብመንጽር ሃብቲ ሃገር፣ ጥዕና፣ ናይ ምንባር ዕድመ፣ ናጽነት ምርጫብ ህይወት፣ ማሕበራዊ መንግስታዊ ሓገዝ፣ ስነ ኣእምሮዊ ጥዕና፣ ለውሃት፣ ብልሽውና፣ ስነ ኣከባቢ፣ ትራንስፖርት፣ ማዕርነት ጾታን ካልእን ዘጠቓለለ ሕቶታት ኣለዎ። ብመንጽር ትምሕትት ድማ ዜጋታት ሃገር ዝተሰምዖም ሓጎስ ዝህቦም ጸጥታ ዝስምዖምን ካልእን ብምዝርዛር መልሲ ይህቡ። ውድብ ሕቡራት ሃገራት ድማ ነዚ መልስታት ግምት ብምሃብ ዝርዝር ሃገራት ይሰርዕ። ዓመታዊ ኣብ ዝግበር ንሓጎስን ጽቡቕ ምህላውን ዝምልከት ጸብጻብ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ መንጎ ሃብታማትን ድኻታትን ሃገራት ብፍላይ ድማ ሃገራት ኣፍሪቃ ንጹር ጋግ ዘንጸባርቕ ብምዃኑ እቲ ዘሎ ፍልሊ ንምጽባብ ናይ 2036 ሰመዮ መደብ ሰሪዑ ይርከብ። እቲ ሸቶ ብቑዕ ትምህርቲ ንህፃናትን መንእስያትን፣ ምኽታም ድኽነት፣ ምብቃዕ ጥሜት፣ ማዕርነት ጾታ፣ ዕድል ስራሕ ንመንእስያት፣ ምርጋጽ ዝተመጣጠነ ኣታዊ፣ ሓገዝ ንዝተገለሉ ሕብረተሰባት፣ ምምዕባል ትሕተ ቅርጺ፣ ክታበት ህፃናት፣ ምዕቃብ ጸዓትን፣ ምትካል ኣግራብን ካልእን ዝብሉ መደባት ሒዙ ይሰርሓሉ ኣሎ። ሓደ ካብ ብልጫ ዝማዕበላ ሃገራት ንኣብነት ሓደ ውልቀ ሰብ ካብ ስርሑ ምስ ዝባረር፣ ባርያዊ ሓደጋ ወይ ሕማም ብዘስዓቦ ስርሑ ምስ ዝቋረጽ፣ ቁጠባዊ ቅልውላው ምስ ዘጋጥምን ካልእን ናይ መንግስቲ ሓገዝ ክግበረሉ እንከሎ ኣብ ዘይማዕበላ ሃገራት ግን ንዕኡ ዝሕግዝ ፖሊስን ዓቕምን ስለ ዘየለ ሓንሳብ እንተወዲቑ ዝሕግዙ የብሉን። እዚ ድማ ነቲ ሰብ ሓደ ካብቲ ኣብ ስግኣት ዘንብሮን ዘይሕጉስ ዝገብሮን ምኽንያታት ክኸውን ይኽእል። ኣብቲ መጽናዕቲ ኤርትራን ሶማልያን ዝርከብአን ሓያሎ ሃገራት ኣይተሳተፋን። ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና። ሰላም
كما يتقنيو فتوحتها تلتمدب تطعم سريديرنا زيتو الربع زغربلكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوفني زبلنا يتحس تدالينا أب مدب ساعتنا ترخبنا لنا كسافت أمي مدبنا مسانا حبيركم بخبر خص أنحزو دموكم أدالونا أقرب المدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إيرنا ناتا دمسي إرتراويان بوع مرحن مقان زدليو ممزنيتات نحادتك هل نزل على وصيتاونت زعبي جام زلوو اتهي مرارحة يو نهاية مرارحة منفعاتن حمقن نحادتك هل يترف نحانت هاجر كمان دخمتن ترارن كجبر خاليو مريحنات أزيو سن نجاريو كل سب مرح خون ولا انت ليه اتمرح خون زخلجن والسن سبيو مرح تخونو خيلوم ولا زحاشة وسيد كما زجوبو خا أزيوم حدات يوم أتوم زبل تسأو سيد زي مزجوب مرحتي نزم مزني زمالو يوم صراحة ده بحري حدا مرحي نتس بيو حلف نسرح كس أروزخ البحري كهلو لو قال مرحي أشم بايك مرح نخ مرح كمان أتسقامت أباي زلو سبالو نخالوت كمرح زي كونس نبعلون زمرح السبز دلي بحرينا حدا مرحي رؤس زخالي فولي قصتالو نسو سلزغوني خا كل سب مرح خون زي كال نتحلف النت اتدلو زخوني بحري كهلوي قبايو حدا سب ناب هارفارد يونيفرسيتي يخون وي ناب ليدرشيب تكال كيدو ولا يمهار ناي مرح بحر انت زي تعديلو وي انت زي معبيدو وصيتاو مرح يخونا صقاميو مكينا ناب زدلنايو خبصحنا زخل وما خلون كله سلازي حدا مرحون نتزمرحو تكال كسقمو زخل نامرار حزخون بحري كقط امولون كله يو كابزخون التكال وصيت عوت وي ودقات نايت مرح بحري نراكب صبغو صيت زلوم تخين صبغ ناي مرح بحري اللوم مالتيو اتو صيت كابت تتصبنايو تحتن تخينو خا بحرياتهم زنا عدا يكونهن مالتيو كمتي يا مرارحة اتبحري اتتكالون يفلاليو تاكس زور زنبرسب بطح كزور كتصقموي سلازي بطح كزور زخل بقعات تطريقن كزورا خاليو نزبز حيتكالات قدامي ودقت زخون كا نتتكال زبقع مرحي كاب زي مهلاو ويون كاب زي مسلطان زمنچويو سلازيو حد مرحتي اب كال بوتا ازيو صيتاويان كوينم ناب كال اتكال مسقيرو جن نتتكال كودقو زخولو ازمالت بحري ببغزيو زمعبلن كم تنمرحو تكال بحري كم زحادش زمحايشن نتوصيت كابزو سنون حاد بحري نايتو مرحتيو كدته ننغرات زلكا ملخختا وياطممتا مالت اتيتود ازين مرحتي كال وصيت مقيري مغلص يميو حناص طممتا ناي مرحتي نصبق وصيت ابركتو لو حدا مرحي نايت زمرحو تكرعي كمناتو رأي غيروخ بقس اللو قلقل مرارحة ناب حدا تكال كم حدرو كم رأسو ويكشيا من كلو نايت تكرعي زي فلتوو ويزي عمنولون تخوينم اتمرحي مستتكال سلا زي فالت صبقو سيت هاي مسانيو زخون يخون تكال بناي سعار منفس تهانس امرحنت يدريهيو اتتكال كاب كالو التكالات زحاشي خمزخونان نسوخا انا تتكال بتكبر كون كجبر زخل كأمنن قرصنا زلوا مرارحة يدلي بانصارو ننفسون نتكالون انا يسزر مراحمي مستحد معرو صيت كم صايك النيو سلازخونه اب مرحنات كسع استقمطه نايت تكالو صيت ناتي وصيتيو عوتي يخون ودقاتو ناتيو إلوخ أمن اللوا إذا خن بقع مراحي زدليون نزدليو وصيت زبصحوم ملخاخت أيو سلسة كألات بلحات وي سكيل مراحي فلوي رؤس زخ عليك كألات ونيو
ካብ ዝመርሖም ንላዕሊ ክእለት ስለ ዝሓትት ከምቲ ኣውቶቡስ ንምዝዋር ርእሱ ዝኽኣለ ክእለት ዝሓትት ትካል ምስራሕ እውን ከምኡ እዩ ብቑዕ ክእለት ይሓትት ኣየናይ ማርሻ በናይ ግዜ ወሲኑ ቅየር ከም ዘለዎ ክርዳእ ዝኽእልን ናበይ ክትእወ ከም ዘለዎ ኣንፈቱ ዝልወጥ ባህሪ መኪንኡ ኣጥዕዩ ዝርዳእን ምስ ትበላሾ ከዓ ክዓርያ ክእለት የድልዮን እዩ ሓደ መራሒ ትካል እውን ብተግባር ዝተፈተሸ ፍሉያት ክእለታት የድልዮ ናይ ገንዘብ ኣመሓድራ ክእለት ሰባት ወዲብካ ናይ ምስራሕ ክእለት ስምዒቱ ናይ ምቁፅጻር ክእለት ውፅኢታዊ ናይ ወፍሪ ምግባር ክእለት ተዛሪብካ ሰባት ናይ ምእማን ክእለት ናይ መጻኢ ኩነታት ምትንባይ ክእለት ወዘተ ፍሉያት ክእለታት የድልዮ ሓደ መራሒ ጽቡቕ ሃናጺ መለኻኽታ ዋላ እንተሃለዎ ትኽክለኛ ክእለት ኣብ ዘይብሉ ኩነታት ብዘይ ትኽክለኛ ትግባረ ነቲ ዘድሊ ውፅኢት ከምፅእ ከጸጉሞ እዩ 4 ምርዳእ ፍልጠት ወይ ነውለጅ ክእለት ዝምዕብል ካብ ምፍላጥ እዩ ንመሪሕነት ዘብፅሑ ክእለታት ንምምዕባል ቀዳምነት ብዛዕባቶም ክእለታት መሰረታዊ ፍልጠት ክህልወና ይግባእ ኩሉ ፍልጠት ማለት ኣይኮነን ንትኽክለኛ ቦታ ዝኸውን ትኽክለኛ ፍልጠት እምበር እዚ ጥራሕ ኣይኮነን ብዛዕባ እቲ ዝመርሖ ትካል ውሽጣውን ደጋውን ኩነታት ክፈልጥ ኣለዎ ሓደ ሰብ ዝመርሖ ጋንታ ኩዕሶ እግሪ እንተኾይኑ ብዛዕባ ኩዕሶ እግሪ መሰረታዊ ፍልጠት ክህልው ኣለዎ ፖለቲካዊ ፓርቲ ዋላ እንተኾነ ብዛዕባ ፖለቲካን ሃገራዊ ኣመራርሓን ሓቀኛ ዝኾነ ፍልጠት የድልዮ እዩ ምክንያቱ ፍልጠቱ ንክእለቱ ይውስነ እዩ ክእለቱ ንተግባሩ ተግባሩ ከዓ ንባህሪ እዩ ስለ ዝቐርጾ ኣብ መወዳእታ ከዓ ናይቲ ሰብን ትካልን ውፅኢት ይረአ ንትኽክለኛ ትካልን ንትኽክለኛ ቦታ ኣመራርሓ ብቑዕ ዝገበር ትኽክለኛ ፍልጠት የድሊ 5 ልምዲ ወይ ተመክሮ ኤክስፒሪየንስ ኣብ ላዕሊ ዝተጠቕሱ ናይ ኣመራርሓ ክእለታት ዝምዕብሉ ካብ ልምድን ልምምድን እዮም ከምኡውን ናይ ኣመራርሓ ባህሪ ንባዕሉ ውፅኢት ልምዲ እዩ ሓደ ሰብ ቅድሚ ሕጂ ዘማዕበሎ ልምዲ ውፅኢት ዘየምፅእ ወይ ናይ ውድቀት እንተኾይኑ ባህሪኡ ከምኡ እዩ ማለት እዩ ኣብ ስራሕ ምልክታ ብኸምዚ ዓውዲ ናይ ክንዲ ዓመት ልምዲ ዘለዎ ዝበሃል ንኸምዚ እዩ ናይ ሓደ መራሒ ልምዲ ብቐሊሉ ክንርዳእ ቅድሚ ሕጂ ክንደይ ዝኾኑ ትካላት መስሪትካ ወይ መሪሕካ ውፅኢታዊ ጌርካ ኣለኻ ትብል ወሳኒት ሕቶ ምሕታት እያ ገለገሊኡ ንነዊሕ ዓመታት ናይ ምምራሕ ልምዲ ጸኒሕዎ ክኸውን ይኽእል እዩ እቲ ዋና ነገር ኣብቲ ቦታ ምጽናሕ ኣይኮነን ነቲ ትካል ካብያ በጊሱ ናብያ ኣብፅሕዎ እንታይ ዓይነት መሰናኽል በፂሖም ብኸመይ ከ ነቲ መሰናኽል ሰጊሩ ናብ ዓወት በፂሑ ነቲ ትካል ውፅኢታዊ ገይርዎ ዝብል እዩ እቲ ኣገዳሲ ነጥቢ ኣመራርሓ ስልጣን ኣይኮነን ውፅኢት እዩ ንነዊሕ ዓመታት ብምምራሕ ምጽናሕ ኣይኮነን ዝዕግብ ውፅኢት ኣብ ምርካብ እቲ ቁም ነገር 6 ተውህቦ ወይ ክእለት ተውህቦ ብተፈጥሮ ዝውሃበና ክኸውን ይኽእል እዩ ወይ እውን ብትምህርትን ልምድን ብፃዕርና ዘጥረናዮ ክኸውን ይኽእል ከምቲ ኣቐዲሙ ዝተጠቕሰ ውፅኢት ተኮር ፍልጠት ውፅኢት ተኮር ክእለታት ውፅኢት ተኮር ኣመለኻኽታ ውፅኢት ተኮር ልምድታት በብግዚኡ ክምዕብሉ ከለዉ እቲ ውልቀ ሰብ ነቲ ቦታ እቲ ዘለዎ ብቕዓት ዘለዎ ኣመራርሓን ናብ ፍጹም ብቕዓት ይሰጋገር ውፅኢታዊ ኣመራርሓ ነቲ ሰብ ቋንቋኡ ተግባሩ መንፈሱ ምዃን ክጅምር እንከሎ ብፃዕሩ ተውህብኡ ምዕባይ መራሒ ናይ ምዃን ተሰጋጊሩ ንብሎ ንኸምዚ ዝኣመሰለ ሰብ ዕውት ውፅኢታዊ ኣመራርሓ ፈሊጡ ይኹን ሓሲቡሉ ዘይኮነ ከይተፈለጠ ዋላ ዝተግብሮ ነገር እዩ ዝኸውን ምክንያቱ ምስ ነብሱ ተዋሃሂድ እዩ ብቕዓት መራሒ እዚ እዩ ኣብ ዝኾነ ትካል ንእትቖፅሮም ወይ እንመርጾም መራሕቲ ክኾኑ እንደልዮም ሰባትን ከም መምዘንን ንኻልኦት ሓደስቲ ተካእቲ መራሕቲ መመልመሊ መምዘኒ ክንጥቀመሉ ንኽእል ኢና ነቶም ሓደስቲ ኣብ ዝተፈላለየ ጨንፈራት ብምዝውዋር ፍልይ ዝበሉ ክእለታትን ልምድታትን ከም ዘማዕብሉ እንተጌርና እንዳሕራይ እዋን ብቑዓት መራሕቲ ክንፈጥር ንኽእል ኢና ደስ ስለ ዝበሉና መንፈስና ስለ ዝፈትዎም ወይ ዘረብኦም ጥራይ ሰሚዕና ንሰባት ናብ መራሒትነት ከነምፅኦም የብልናን መን እዩ ደስ ስለ ዝበሎ ጥራይ ቁልፊ መኪኑ ንሓደ ሰብ ሂቡ መኪና ክዝውር ክእል ድዩ ኣይክእልን ከይፈለጠ ንባዕሉ ኣብቲ መኪና ተሰቒሉ ክኸይድ ዝደሊ
ولا حدا سبيلن سلازي تكالون كمزيو نتبق عزلو سب طرايخا حلافنت كتبو زلكا ባህሪ ኣመለኻኽታ ክእለት ፍልጠት ተመክሮ ተውህቦ እዚ ኩሉ ብቑም መራሒ ውፅኢት ትረኽበሉ ትኽእል ጸሓፊ ቢንያም ተስፋልደት ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ኢረብ ሓፂር ዛንታ ጸሓፊ ኣስመሮም ሃይለ ምንጪ ሜሮን ሀብተ ማርያም ንቀራረብ ደገ ዘለው ከሕዋትና እዮም ንቀራረብ ባ ቀጢን ድምፂ ናይታ ፈተሪኖ ድምፀቲ እኩቦ ጭዋጭታ ክፍንፅግ ኣይተሓዝኒ እናበለ ቃልሕ ኣውቶቡስ ከተማ ኣስመራ እተን እንኮ መንግስታዊ ዕማመን ብብቕዓት ኣብ ምስልሳል ዝርከባ ገልገልቲ ምዃነን ብዝቐጥቅጥ ህዝቢ ከመስክራዩ ዝብርህን ማእከላይ ማዕፆ ንቀራረብ ድምፂ ተፈተሪኖ ኣይዕረፈን አይ አንተ ረጊጽ ጋር ነበር ከይትርገጽ ተለሊኺ ብታክስሞ ዘይትኸዲ ንዓብል ተሓንገር ኣብ ቦርሳይ ክትኣቱ ደሊኻ ንጽበት ቦታ ብመልሓሶም ክቃልዎ ከም ዝደለዩ ክመስል በወገኑ መረረ ጸቕጥቅጥ ይቕጽል አንቱም ቀስግዳ ዘይትብሉ ከኣትዋ ደጊፈ ዘእትኽብወን ሰንከልከል ዝብላ ኣደ ምሳብ ቅድሚአን ተገቲሩ ሕቑ ሂብወን ዝነበረ ገዚፍ ሰብኣይ ማጎታ ወይ ገዚፍ ሰብኣይ ገጹ ኸይጠወ ብጐርናዕ ድምፁ እሞ ደፊእክ ብፍኒስትራ ውፅእን እምበር ምን ኣስሓርማዝ ክንሱ ብፍኒስትራ ክወፅእ ተራእዩኒ ሰሓቐይ ክቈጻጸሮ ይከኣድኩን ዝቕጽል ግብረ መልሰን ክጽበ እናተሓንጠኹ ወይ ሰብኣይ ናባይ ተጠውዩ ኢታ እንታይ ነፊሑካ ዘይተዳለ ኩሉ ነገር ስለ ዝገጠመኒ ሓሲበ መልሲ ክህብ ወይ በኣግኡ ገላጋሊ ንምርካብ ቁልሕልሕ በልኩ ሃንደበት ዝለኸፈኒ ሰብኣይ ኦ ክብል ሓውሳ ኣብያት ብዝጥዕም ድምፂ ኣውቶቡስ ኣነቓነቓ እንታይ ረኺቡ ኢልና ፍርቂ ኣውቶቡስ ተጠውዩ ክጥምቶ ግልጽ በለ أنت إيراب ديخي؟ وا إيراب ديخ أنت؟ ملسا غاية تتصبي تتمتما كم تساعة عموم نهاي سكول كاتشيات مسل قرز بلا سبيتي قزقزون نتعمتت عنيدا أبو امرأة زي عوت دليانا السباي كتكايد مثل تفلت هازارت اتفتاتش كم زوفرت قمتكو ترنع زبالة سعمت انك أمسا قصة تبتيخا خيتودق الساقات كتمثل كسادا ببكيات انكسا أساس نبرات كاب زيد الأخفى نايت سباي بمقلقالي وفويتا تسمعني نساون أبت الدلياس اللي استعوتت قدو غينا كاب زي سنف دمسي أوتوبس هنقانقتا ويأمنني وي أمرين أنت سترجعها تمارسهم أمس عام أتو
سبتقاقيا خمزلاق حبرها دنق بالكو بقزفو نقدميت كم زي رئيس قاردني شمونت ساتيرات تتأميرهم زي دارقو سبعيسي ساتير اتخديب بأرقان زسنفاز مسألة سبيتي أسا ما أرئي سسحا حتى قمت كم زو سركو ترداني سخدنتو بجاشفون أبسلكا خمسة سطحنا توازوازي عبرهنا بمقلاح تسأميرو نقح قزاز بللا أبلع لواي معقورتاز علبا كجاز مسلا مادا تخديمن انت سنابرا انت استعنا حد يخم زقدعها مسكاريا الليون كافتشا أكالاتها وزيقدما كس أنا سنجمركو قال خفال السلام حليفنو نيرو واي إراب زي موتا سر خبدا كي قرمكي زمهرم تغطى زيري هاي ملالوخو خن إيرا أبلع علي قنباران زنبرات أمسق بسلان نتناخف سحاقا نقرأ من قدي بسلا قرمتها بلا مخانو تسوت أني لك هاقل بسلاتات قزي زي هسوم ملالينان من نتنان كوين ممزنورو دما بركو هواي ساتير أنت واز واحد أدمون دي غامسيلكا قاقيناكا تتحايزهم نويح سحاقو اتسحاقمون حيقات أمن ناتقو جل بهالي نايبي تمرتنات صوتو مأسر زي بلو موزيك أي مسل أنهم بوغاني دحر مورادنا ساتير زبالو حتيدا ميزاني كم محايش مس نفسيك على أتقو قاقي غندو إراب كجن نويح قزين دي غوينو تاكوت سبيت دمار غيبه بسايك قاعد قيتا تغرس حقها نويحو تحرم بال عندك ناس كتات من البات نوحات تجزيت عك نيرات خون من البات هي وتم مقان جزين أتوات تنس أزر نيراون تخون هم برتبلت سي أيقون عندك قعد بجوجو كاتمك أرنيرا نفس حقات منسات أي سنيان سحق ساتيرات أي متشون قد غينو مستبلص دا تفلالينا عندنا كبلان مبرق كم زهر ما اختفزن حدا قنا نوي حد صنحتن حتوتات جمرات قل أخا ميلو سدير كاديها سديرنا إيران نفسي أتبخري تمرقو هبزو أرتا سرحالو أتن كل تدما بعد رايح كوليج علوها أتن دحروتنا اشتيوم تمرتي جمورن أما سدير كايخا كم عملها مقشة حسابات جميرة نابسق تاعتا ملسات سراح كخمي قالو إيراب حتوتات كزالا سراح دا نوي حين دي خوينو خبزك وارز أنا الناس أنكو أبس حيكو في الكات كيتنا باركينج تقرص يا أخي ألنن أبي إنتها قالنا جارز نبوكو مثلاً تحري صعب على لهم نابن سنات كم زمالوسهم ما يتقرطرنن ده هاي عركي قبر أنجي هي بيت ما سرتي عد عبيتو خبزه تهنت إيكو أنت نبركو حجسي أنت أرتمني تيقو زغنا وحليمو زيادة تاريخ كسمع دات هنتقو تغنى أخا خميت خونا لخا زمو قعتخا تشقرك على الأديا نهب قلبي كابز ملس نفر مازا حسكوا حتو أنا بارات نبي ماني تقرنا تملكته دحاني حجرا انت حسب كي أخو قالك كان فك زياد رايك في الكاموس أمهني رغبو الصغطة زي تهلوي أبي موسعو
مس موقعتي حزيلك اختوصنو كيخي زيادة هريمكيا عندنا بسلقاتنا خفا فنقل انت زي كفلنا لا زقاد ده أبز انت دما أدوات حسام زير كبلن كمسلانيز أنحا برهاتي انت نبعاتك قاردنا استبعالكو قد حق ايه زانتا قد لينك سمع زانتا مرت من باروي صحتكون بقاهدي زنبع تقرا لاي دايقت أمن نمبر بزعبو زي برهالي بسح نقرات عدو انت اللاي نمنتاين نبعاتهم كملكت حماق حسيبهم سمعتهم قالسو ودبرهون أبعي تسويو زعقورا نبعات كيملت أخ مسل أنك عريران نحست أمتات ودبرها نسون حازن كم زرخا خبلو زنبلا ويلي أتملك أم كغميلو ماني سمو تعبي كذكر قرب دحر مصنع وا ذكريو متكل ودبرها حساب سواء كاب افو زي وصاز نبره صرتو نبعات انتس كبيدوا انتس بقدي نقدام زدفقتو وساخي وهر رخيبو تفرش حدا حزرات با ساتيرون كم سسكف زرقي نات امتا قبح به سبكي سمعان كتمثل بتحت ملحسه متكل دا عارفني بهلات قال لهم بزوح نصنا صنو خمز نبرنا يطف ايبلكون كاب تصصني حزو وجج دمص فترينن عقل هاز فتاتن هاررون صقطقطن اوتوبس نمملات ابعلالهم استعاقبنا وحدات نبرنان ساتير بسمبادر صحزه ننغرو واب تصقطقط دغاف كيدله سب نسب سطيمو اكونن موضعي مقمط صبعت بوتا كون غادو انت تبلني انت رخيبو ما أصدع عارف أبدو مزومك إيار استبعالكو إيراب بتحت لسانا عمتو ليبيا ما أنت أخب دايت حميسة نبع زبل سمعيت نتسأني صورنا إيراب كاب صورين اللي على خبدني كاب علالهم نزنا يلوم حرمازنا شعسات إير حزيلة ساعتات قوية زي تربرب قبل السام بسقطها بجنة تسوق قطعت إيراب مبارك سمعي لوم جن نزان نفسكم سكام سينا بعلان دقاقي فينا أوتوبس نسكله زور دلا فيرماتا سلز أخله نتيا مورد زلو صغطقط حسيبه أبتقى مع صوت قريبة خصنح كروح قامو سنكو ما بيجس كده الكي حلف قبل على هالنقص على سمعكوا نابز بيت ما صرت عدى بيته اتني ايش توديك بصحو أمي قياس تنفسكو تمسكن نابو انتو خي ناس دقي فوقا يبصحا كتصبياو سيناء هو أبزد جلو الدخي مو مسانايو ويلي أوري خزل لخا هو دايلوم غمان مكينات بلاشيتنيا وتوبسو سيده وي هزبا وجنبار نعخت خون مكينة خارخي بالكا تحرق ندي سحقات فتغت سحق مرتان حزنان زرس صبقت اللابس مثل نسنتا بلج اللي طفأ كامبر بجراس تريو أفز غربها قراجي يتيازلو ودي ما خونيم نقرأ من قدين ملاكي تمسكن بلكو انكو عنتها بزبانات عيرا كاب عدموت زترفتهم مالا أذكرن بر داغم هزبي بإقري زقوحي بالقدي تفتصمه صحافي أسمرهم هايلا راديو إيرنا ناقة دمت إيرتراويان فتوات تغطاتلت مدبنا بزقرمنا لكم تحستوا عاقبكم تزانيكم كتكونوا تستنى قبرنا نايلم تحسنا أبزازي من لنا أب مدبنا زلكم رؤيتي يخون نغفيتا ويوان كقربالكم تلليوات صحفات مزلو بترمون دادراشانا نابريدي إرنا @gmail.com وي رادي إرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنا يو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال
أبناء ملأخت ساسون كتقد فلوي كم تقولوا كزخاخركم دالي بسترفها بزمس ربوع أبتا مساسال ساعتين بستفليت حسن كسابن الراخب تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارغو صحفات قطمتات درستاتن وازاتاتن زغرب خوينم اب هيوت نزغاطمو صجماتنا فتاتحومن عملخختانا معلتاوي هيوتنا تذكروتات نسنتن كال ناطمامتانا بولقاوي هيوتنا نانصبارغه ززناغعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا زخبركم تختتلتنا نزس عزيتنا ليوز نبرة حفشاوي مدباتنا أو تفتئمنا لنا راديو إيرنا